ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ھەقسۆيەر قېرىنداشلار. ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، يېقىندىن بېرى خىتاينىڭ زۇۋانى بولغان ھەر قايسى ئىدارە ئورگانلىرى، تەشۋىقات ئورۇنلىرى خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا يىللاردىن بېرى مىليونلىغان قېرىنداشلىرىمىزنى سولاپ، ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزگەن، شۇنداقلا دۇنيادا ئوخشىشى كۆرۈلمىگەن دەرىجىدە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىنى ئېلىپ بارغان جازا لاگېرلىرىنى تاقىغانلىقلىرىنى بەس-بەستە ئېلان قىلىشماقتا. شۇنىڭ بىلەن بىرگە، شۆھرەت زاكىر، ئابدۇرېقىپ خىتايغا ئوخشىغان ۋەتەن خائىنلىرىنى ئىشقا سېلىپ، جازا لاگېرلىرىدا تۇتۇلۇۋاتقان بارچە قېرىنداشلىرىمىزنىڭ ئۆز ئۆيلىرىدە خاتىرجەم، باياشاتلىق، بەخت ئىچىدە ياشاۋاتقانلىق سەپسەتىلىرىنى ئوتتۇرىغا قويۇشماقتا. مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئىشغال قىلىنغاندىن بېرى خىتاي ھۆكۈمىتىنىڭ خەلقىمىز ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقلىرى، زۇلۇم-سىتەملىرىنىڭ قاتارىدا مېنىڭمۇ بىر ئائىلە كىشىلىرىمگە ھەقسىز ھالدا سالغان زۇلۇملىرىنىڭ دېڭىزدىن بىر تامچىسىغا گۇۋاھلىق بەرمەكچىمەن. مېنىڭ ئىسمىم ھىدايەت مۇساجان. خىتاي كىملىكىدىكى ئىسمىم ئىنايەت مۇساجان. مەن 2014-يىلى مىسىرغا ئوقۇش سەۋەبى بىلەن چىققان بولۇپ، ئوقۇشۇم 2017-يىلغا قەدەر نورمال داۋاملاشتى. 2017-يىلى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا مىليونلىغان قېرىنداشلىرىمىزنى تۇتقۇن قىلىپ، جازا لاگېرلىرى، تۈرمىلەرگە قاماپ تويمىغان، قانمىغان قانخور خىتاي ھاكىمىيىتى ئۆزىنىڭ قارا نىيىتىنى چەت ئەللەردە خاتىرجەم ياشاۋاتقان، ئوقۇۋاتقان، تىجارەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا قاراتتى. مۇشۇنىڭ مىسالى سۈپىتىدە، 2017-يىلى 7-ئايدا مىسىردا قانۇنلۇق ھالدا ئوقۇۋاتقان ئۇيغۇر ئوقۇغۇچىلىرىغا قارىتا ئومۇميۈزلۈك تۇتقۇن قىلىش ھەرىكىتى ئېلىپ بېرىلدى. بۇ تۇتقۇن قىلىشتا ئالىملىرىمىز، ئۆلىمالىرىمىز، زىيالىيلىرىمىز، يۇرت چوڭلىرىمىز، بايلىرىمىز تۇتقۇن قىلىنىپ، خىتايغا قايتۇرۇلدى. شۇ كۈندىن بېرى ئۇلارنىڭ ئاقىۋىتى توغرىلىق ھېچقانداق بىر خەۋەر ئالغىلى بولمىدى. خىتاي ھۆكۈمىتى ئۆزىنىڭ ئىقتىسادىنى، كۈچىنى ئىشلىتىپ، چەت ئەللەردە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنى ۋەتىنىمىزگە قايتۇرۇپ، تۈرمىلەرگە، لاگېرلارغا سولاۋاتقانلىقىدىن شۇنى كۆرۈۋېلىشقا بولىدۇكى، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى، يەنى نېمە ئىش قىلسا ئۆزىنىڭ كۈچى يېتىدىغان، نېمە ئىش قىلسا ئۆزىنىڭ قۇدرىتى يېتىدىغان، نەدە بولسا ئۆزىنىڭ قولى ئارقىلىق ئۇنى تۇتۇپ كېلەلەيدىغان بىر شارائىتتىكى قېرىنداشلىرىمىزنىڭ نەقەدەر ئازاب-ئوقۇبەتتە، نەقەدەر قىيىنچىلىقتا، نەقەدەر قىيىن-قىستاقتا ياشاۋاتقانلىقىنى نورمال بىر ئەقىل ئىگىسى بولغان، ئازراق بىر ۋىجدان ساھىبى بولغان ھەرقانداق بىر كىشى كۆرۈۋالالايدۇ دەپ قارايمەن. مەن ئاللاھنىڭ رەھمىتى بىلەن بۇ تۇتقۇن قىلىش ھەرىكىتىدىن قۇتۇلۇپ، 2017-يىلى 7-ئايدا تۈركىيەگە يېنىپ كەلدىم. شۇ كۈندىن بېرى تۈركىيە ئىستانبۇلدا ياشاۋاتىمەن. مەن بۈگۈن دادام توغرۇلۇق گۇۋاھلىق بەرمەكچىمەن. دادام مۇساجان ئەخمەت 1970-يىلى غۇلجا شەھەر يىپەكيۈز يېزىسىدا تۇغۇلغان. دادام خىزمەتچى، نورمال بىر تىجارەتچى. شۇنداقلا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا كۆپ كىشىلەرگە تونۇشلۇق بولغان، تونۇلغان بىر كىشى. مەن ئاخىرقى قېتىم دادام مۇساجان ئەخمەت بىلەن 2017-يىلى 9-ئايدا پاراڭلاشقان پېتى نۇرغۇنلىغان تىرىشچانلىقلارنى كۆرسەتكەن بولساممۇ، ئائىلەمدىن، دادامدىن ھېچبىر خەۋەر ئالالمىدىم. يېقىندىن بېرى ماڭا كەلگەن بەزى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، دادام مۇساجان ئەخمەت 2017-يىلى 9-ئايدا چەت ئەلگە ساياھەتكە چىققانلىقى، يەنى 2014-يىلى مېنى يوقلاش سەۋەبىدىن مىسىرغا ساياھەتكە چىققانلىقى، شۇنىڭ بىلەن بىرگە تۆتىنچى بالىسى بولغانلىقى سەۋەبىدىن 2017-يىلى 9-ئايدا تۇتقۇن قىلىنغان. مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن شۇنى ئېيتىپ قويۇشنى توغرا كۆردۈمكى، يېقىندا ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، خىتاينىڭ تۈركىيە ئەنقەرەدە تۇرۇشلۇق باش كونسۇل مەسلىھەتچىسى چېڭ ۋېيخۇا تۈركىيە تاراتقۇلىرىغا بەرگەن باياناتىدا، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان خەلقىمىزنىڭ ناھايىتى ھۆر، ئەركىنلىك ئىچىدە ياشاۋاتقانلىقى، ئۇلارنىڭ تۇغۇت، نوپۇس جەھەتتە ھېچقانداق بىر چەكلىمىگە ئۇچرىمىغانلىقى توغرىسىدا نۇرغۇن مەلۇماتلارنى بېرىپ ئۆتتى. مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئۇلاردىن ۋە شۇنىڭغا ئالاقىدار بارلىق كىشىلەردىن شۇنداق سورايمەنكى، ناۋادا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى خەلقىمىز ھېچقانداق بىر نوپۇس، تۇغۇت جەھەتتە چەكلىمىگە ئۇچرىمىغان بولسا، دادام مۇساجان ئەخمەت نېمە ئۈچۈن تۇتقۇن قىلىندى؟ بۇنىڭ سەۋەبىنى چۈشەندۈرۈشنى تەلەپ قىلىمەن. يەنىلا بۇنىڭدىن ئازراق ئەقلى بار، كىچىككىنە بولسىمۇ ۋىجدانى ئۆلمىگەن قېرىنداشلىرىمىز بۇنىڭدىن خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزىنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان ئىشنى قىلىۋېتىپمۇ، نۇرغۇنلىغان قەتلىئاملارنى يۈرگۈزۈپمۇ، نۇرغۇنلىغان ئىرقىي قىرغىنچىلىقلارنى ئېلىپ بېرىپمۇ، يەنىلا خەلقئارا تاراتقۇلارنىڭ ئالدىغا چىقىپ، يۈزىنى داپ-داپ قىلىپ قويۇپ، ئۆزىنىڭ ناھايىتى ئىنسانىيلىققا رىئايە قىلىۋاتقانلىقى، ئۆزىنىڭ ناھايىتى مەدەنىيەتلىك بىر خەلق ئىكەنلىكى، ئۆزىنىڭ ئىچىدىكى بارلىق خەلقلەرنىڭ ئورتاق بىر شەكىلدە، ئورتاق بىر قانۇنغا رىئايە قىلغان ئاساستا ياشاۋاتقانلىقىنى دېيەلەيدىغان دەرىجىدە خىتاي ھۆكۈمىتىنىڭ نەقەدەر يالغانچى، نەقەدەر كاززاپلىقىنى بۇنىڭدىن ھېس قىلالايدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭ بىلەن بىرگە، مېنى بۇ ئېكران ئارقىلىق كۆرۈۋاتقان ئاتالمىش ئاپتونوم رايونلۇق دۆلەت خەۋپسىزلىك ئىدارىسى، ئاتالمىش ئاپتونوم رايونلۇق جىنايى ئىشلار خەۋپسىزلىك ئىدارىلىرى، غۇلجا شەھەرلىك دۆلەت خەۋپسىزلىك ئىدارىلىرى، غۇلجا شەھەرلىك جامائەت خەۋپسىزلىك ئىدارىلىرى، شۇنداقلا مېنى بۇ ئېكران ئالدىدا كۆرۈۋاتقان بارلىق مۇناسىۋەتلىك كىشىلەردىن دادام مۇساجان ئەخمەتنى دەرھال قويۇپ بېرىشنى تەلەپ قىلىمەن. ئاخىرىدا يەنە بىر نەرسىنى ئەسكەرتىپ قويايكى، ھازىرقىدەك دۇنيا تەرەققىي قىلىپ، يەر شارىنىڭ شىنجاڭنى كىچىككىنە بىر كەنت ھالىتىگە كەلتۈرۈپ قويغان ئۇچۇر دەۋرىدە مەن دادام مۇساجان ئەخمەت تۇتۇپ كېتىلگەندىن بېرى، يەنى 2017-يىلى 9-ئايدىن بېرى ۋەتەن بىلەن بولغان ئالاقەم پۈتۈنلەي ئۈزۈلدى. يەنى شۇ كۈندىن بېرى ئائىلەمدىكىلەردىن، ئۇرۇق-تۇغقانلىرىمدىن، قەۋمى-قېرىنداشلىرىمدىن، قوشنا-قولۇملىرىمدىن قايسىلىرىنىڭ لاگېرلاردا، يەنە قايسىلىرىنىڭ تۈرمىلەردە، يەنە قايسىلارنىڭدۇر ھايات ياكى ئۆلۈكلۈك خەۋىرىنى قەتئىي ئالالمىدىم. شۇنىڭ بىلەن بىرگە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئىنسانىي ھەق-ھوقۇقلارنى قوغداش جەمئىيەتلىرى، شۇنداقلا دۇنيانىڭ بارلىق جايلىرىدىكى ھەق-ھوقۇق، ئادالەتنى داۋا قىلىۋاتقان دۆلەت، جەمئىيەت، تەشكىلات ھەر بىر شەخستىن ئۆزىنىڭ مەسئۇلىيىتى ۋە مەجبۇرىيىتىنى ئادا قىلىشىغا چاقىرىق قىلىمەن. ئاخىرىدا مېنى بۇ ئېكران ئارقىلىق كۆرۈۋاتقان، بۇ ئېكران ئارقىلىق مېنىڭ ئاۋازىمنى ئاڭلاۋاتقان دوست-بۇرادەرلىرىمدىن، ئەل-ئاغىنىلىرىمدىن، مېنى تونۇيدىغان ۋە تونۇمايدىغان، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان، ھۆر، ئەركىن نەپەس ئېلىۋاتقان ھەر بىر قېرىندىشىمدىن شۇ تۇتقۇندىكى قېرىنداشلىرى ئۈستىدىن گۇۋاھلىق بېرىشىڭلارنى، ھازىرقىدەك 21-ئەسىردە خىتاي زالىم ھۆكۈمىتىنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا نەقەدەر جىنايەتلەرنى ئىشلەۋاتقانلىقىنى، كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىنى، ئىرقىي قىرغىنچىلىقلىرىنى يۈرگۈزۈۋاتقانلىقىنى دۇنياغا پاش قىلىشىڭلارنى، شۇنىڭ بىلەن بىرگە، شۇ ۋەتەندىكى خەلقىمىزنىڭ نەقەدەر قىيىن-قىستاقلارغا ئۇچراۋاتقانلىقىنى، نەقەدەر زۇلۇملارغا دۇچار بولۇۋاتقانلىقىنى، ھايۋاندىن بەتەر بىر مۇئامىلەگە دۇچار بولۇۋاتقانلىقىنى، يۈز مىڭلىغان، مىليونلىغان قېرىنداشلىرىمىزنىڭ خىتاينىڭ جازا لاگېرلىرىدا، قاراڭغۇ تۈرمە كامېرلىرىدا چىرىپ تۈگەپ كېتىۋاتقانلىقىنى بىزدىن كېيىنكى كېلىدىغان ئەۋلادلارغا تىرىك بىر ئىسپات سۈپىتىدە قالدۇرۇپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن ۋە تۆۋەنچىلىك بىلەن سورايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تەئالە ۋە بەرەكاتۇھۇ.